تو پہلے میری طرفوں اور برادر قمر اسلام کی طرفوں تساں جتنے دوست احباب اس محفل وچ تشریف فرما او، السلام علیکم۔ اج نا جڑا پروگرام آ، جناب چوہدری شاہد صاحب، انہاں نی شادی خانہ آبادی نے سلسلے منعقد کیتا گیا اور اس محفل نے بانی جناب چوہدری جاوید صاحب، انہاں نی خصوصی چاہت نے مطابق یہ پروگرام اور جناب اقبال صاحب جنہاں تعلق کوٹہ نال جی، انہاں نی خصوصی خاص و خاص چاہت دے مطابق اج نا پروگرام پیش خدمت۔ انشاءاللہ بندہ ناچیز جو کچھ جاننا ہے، کوشش کرساں کہ اچھے طریقے نال تساں سامنے پیش کراں۔ امید رکھساں کہ تساں محظوظ ہوسو اور پیار محبت نال سنسو۔ اور جناب برادر قمر صاحب بھی انشاءاللہ تساں کی اچھی محفل سناسن، بندہ ناچیز بھی کوشش کرساں کہ جو کچھ اچھنا بہتر طریقے نال پیش کراں۔ شور و غل تو پرہیز کریا ہے، پیار محبت نال سنے تے پیار محبت نیاں گلاں تساں کی سناساں۔ ایک دفعہ نبی پاک تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نا کلمہ شریف یاد کرو تاکہ سازاں تو محفل آغاز کریے۔ ہن روٹین نے مطابق چند منٹ سازینہ تے اس نے بعد محفل شعر خوانی۔ لال جا۔ فرمائش نے مطابق شعر پیش خدمت آ۔ فرمائش جناب چوہدری احسان محمود سعودی عرب، چوہدری غلام ربانی سعودی عرب، اظہر محمود دبئی، حاجی طارق صاحب، چوہدری قیصر سلوہ، چوہدری جاوید، شیخ مظہر، کوٹہ نا تعلق، عمران میوزک سینٹر کوٹہ جی، اور جناب راجہ اقبال صاحب۔ انہاں دوستاں نی مشترکہ محمد علیم آف کوٹہ جی، راجہ جاوید آف ہلیول۔ انہاں دوستاں نی مشترکہ چاہت مطابق شعر جناب نیر صاحب نا لکھیا ہویا، بڑا پیارا جا، بڑے پیارے جے انداز وچ تحریر کرنے کچھ اس طرح۔ اے لو جی تعویذ، تعویذ والے۔ لکھو تعویذ، تعویذ والے، میرے من دا میت پردیس نہ جائے۔ عبید اللہ عرف شانو، راجہ محسن صاحب، راجہ وقاص، راجہ عاشق، راجہ آفچرا دنیال گروپ۔ انہاں دوستاں نے چاہت نے مطابق انہاں سارے شعر تے شعر کی آواز کیتی۔ آکھیا صبر بے صبر کو نہیں آوندا۔ او سجنا صبر بے صبر تو نہیں آوندا۔ او تساں جاؤ نی یار مناؤ چلدے۔ او قصہ بانے فرید دے نال جا کے، او کرماں والی نو یار پاؤ۔ واہ، ماشاءاللہ۔ لو سرکار، فرمائش نے مطابق شعر پیش خدمت آ۔ فرمائش پہ کرنے جناب چوہدری ذوالفقار عرف وادی، جنہاں متعلق چوہان علی، اور جناب چوہدری امجد صاحب، جنہاں متعلق پیرالی نال عالم کے انگلینڈ جی، انہاں نی چاہت، اور جناب شعبان پٹواری صاحب، اور جناب بابو سجاد صاحب، جنہاں متعلق پیرالی نال انہاں دوستاں نی چاہت، اور جناب ماسٹر مطلوب صاحب جی، جڑے میرپور پلوٹ تو تشریف فرما اے جی، انہاں دوستاں نی چاہت مطابق شعر پیش خدمت آ۔ شعر کچھ اس طرح نا، آنے اج بھی آون تے سو سو قدر کرنا۔ اج بھی آون تے سو سو قدر کرنا۔ او آندے نہیں سرداراں نوں کی ہویا۔ اے جے نہ آون تاں دل وی دلا کوئی نہیں۔ اے آندے نہیں غمخواراں نوں کی ہویا۔ جناب ساڑے دوست آر ایس میوزک سینٹر چراہ۔ جناب راجہ شاہد محمود صاحب، انہاں نی چاہت نے مطابق شعر اور اسے شعر نی فرمائش گلفراز ستی، منیر ستی، کامران ستی اور یاسر ستی صاحب، راجہ اللہ دتہ، راجہ فدا صاحب، کبیر عرف ماسٹر، راجہ شہراز۔ انہاں دوستاں نی چاہت نے مطابق شعر انہاں پسند نا، تے شعر کچھ اس طریقے نے آواز کیتے۔ آکھیا دنیا رقیباں نال بھری میرے، او دنیا رقیباں نال بھری میرے، او میرے مالکا تیرے سوا کوئی نہیں۔ او اکو یار جی لوکاں وکھا دتا، او کرن والا رہیا وفا کوئی نہیں۔ او گلی کوچے میں پھراں اوئے جدائی بن کے، جدائی بن کے جھولی منگتے دی پاندا دعا کوئی نہیں۔ اے ربا یار منا دے زبور دوئے مرنا۔ او لوکی آکھدن اس دا خدا کوئی نہیں۔ فرمائش نے مطابق شعر پیش خدمت۔ فرمائش جناب چوہدری محمد علیم صاحب کوٹہ نا تعلق، ملک عثمان صاحب آل کویت جی، نعمان مٹھو، فیصل صاحب، چوہدری گڈو کوٹہ نا تعلق، اور جناب چوہدری ارسلان صاحب، اور جناب چوہدری عمران، چوہدری مہتاب، چوہدری زعفران، چوہدری مزار صاحب۔ انہاں دوستاں نی مشترکہ چاہت نے مطابق شعر آ۔ شعر جناب کچھ اس طرح نا، سرکار فرمانے، عالی جاہ خوف جے ہووے بدنامیاں دا، خوف جے ہووے بدنامیاں دا، او پہلے نیناں نوں ذرا سمجھائی رکھیے۔ تے جدوں نین مل کے من چار جاون، تے پھر نیناں سنگ نین ملائی رکھیے۔ تے جس تے طعنے ملامتاں جا کوئی دیوے، تے جوڑے اسے محبوب دے چائی رکھیے۔ تے افضل گلیاں چوں لکھاں انسان لنگھے، تے رکھیے دلبر دیاں ول جائی رکھیے۔ دوستاں نی خدمت وچ ہن اک میں گیت پیش کرساں، اس نی فرمائش جناب طفیل صاحب اور خلیل ڈرائیور صاحب اور آصف صاحب، انہاں دوستاں نی مشترکہ فرمائش نے مطابق میں گیت پیش کرساں اور اس گیت نی فرمائش کافی دیر نی دوستاں نے کیتی۔ حاجی گلنواز صاحب، حاجی عبدالغفار صاحب ابو ظہبی، رانا فورمین ابو ظہبی، ملک نصیر اعوان، راجہ انجم ناصر ستی، ملک عمران، راجہ اسد، راجہ مالک آف حوصلہ گروپ۔ انہاں دوستاں نی چاہت نے مطابق میں گیت پیش کرساں اور چوہدری جاوید ترکھیاں نا تعلق، چوہدری ناصر صاحب، چوہدری طاہر شیخ مظہر آف کہوٹہ، چوہدری قیصر سلوہ، اظہر محمود دبئی، چوہدری احسان سعودیہ، چوہدری شوکت اور چوہدری زاہد صاحب۔ محمد علیم کہوٹہ، ملک عثمان کویت، نعمان مٹھو، فیصل چوہدری کوٹے نا تعلق، عمران میوزک سینٹر کوٹہ۔ انہاں دوستاں نی چاہت مطابق میں گیت پیش کرساں، پھر اس تو بعد 5 ایک منٹ وقفہ، تے پھر اگلی گل۔ جسیا۔ یار دے یار ہزاراں۔ جس یار دے یار ہزار آون، اس یار نو یار نہ سمجھو۔ گل گل وچ جیڑا خار دیوے، اوہدے یار نو یار نہ سمجھو۔ او جیڑا حد توں ودھ کے تینوں پیار کرے، اوہدے پیار نوں پیار نہ سمجھو۔ چاہے یار تے نویں غریب ہوئے، اوہدے سنگت بیکار نہ سمجھو۔ کوئی پنجرے چ مور ہوندا، او تیرے پچھے کیوں رلدے؟ او جے کوئی تیرے جیہا ہور ہوندا، او میری وین جے نپیا انگاں وچوں، میری وین جے نپیا انگاں وچوں، نہ وقت بن تو انگاں وچوں بدنام ہو جاساں ماہیا وے، میری وین جے نپیا، او میری وین جے نپیا انگاں وچوں، نہ وقت بن تو انگاں وچوں بدنام ہو جاساں ماہیا وے، میری وین جے نپیا، او میری وین جے نپیا انگاں وچوں۔ جناب ملک طاہر صاحب، پولیس سیالہ جی، ضیاء پرویز بٹ اور جناب اشتیاق صاحب، تھانہ کہوٹہ مرر جی، انہاں نی چاہت اور جناب چوہدری شوکت صاحب اور جناب چوہدری طاہر صاحب گاگڑی نال تعلق جی، انہاں نی چاہت اور جناب جاوید صاحب الیوٹ نال تعلق اور جناب راجہ اقبال صاحب کالج کالونی کہوٹہ جی، اس محفل نے بانی جی، انہاں نی چاہت ذیشان صاحب جی لیتراڑ جی، انہاں دوستاں نی مشترکہ جی پسند نے مطابق اور جناب عمران میوزک سینٹر کہوٹہ جی، انہاں دوستاں نی چاہت نے مطابق ایک چھوٹا جہا گیت پیش خدمت جی۔ اے جان وفا تم ضد نہ کرو، مجھے گیت سہانے یاد نہیں، بلبل کا چہکنا یاد نہیں، کوئل کے ترانے یاد نہیں۔ ہوتا ایک تو اس کا نام بتا دیتے، مجھے لوٹا سب دنیا نے، کچھ اپنے بیگانے یاد نہیں۔ تے کچھ اس طرح لکھیا، او ڈرائیورا، گڈی دا ہارن مار، او ڈرائیورا، گڈی دا ہارن مار۔ او ڈرائیورا، گڈی دا ہارن مار۔ سانوں تیرے نال ہو گیا پیار، پیار وے۔ او ڈرائیورا، گڈی دا ہارن مار۔ او ڈرائیورا، گڈی دا ہارن مار۔ تیری گڈی دے شیشے کالے، اے داغ جدائیاں والے۔ تیری گڈی دے شیشے کالے، اے داغ جدائیاں والے۔ سانوں تیرے جیہا، نہیں تیرے جیہا کوئی یار، یار وے۔ او ڈرائیورا، گڈی دا ہارن مار۔ او ڈرائیورا، گڈی دا ہارن مار۔ تیری گڈی دا سوہنا رنگ وے، سانوں کر گیا مست پلنگ وے۔ تیری گڈی دا سوہنا رنگ وے، سانوں کر گیا مست پلنگ وے۔ نہ دل دے، نہ دل دے چھریاں مار مار وے۔ گڈی دا ہارن مار، او ڈرائیورا، گڈی دا ہارن مار۔ تیری گڈی دے شیشے کالے، تیری گڈی دے شیشے کالے، اکھ رب دے جان والے، اکھ رب دے جان والے۔ تیری گڈی دے شیشے کالے، اکھ رب دے جان والے۔ سانوں تیرے نال، سانوں تیرے نال ہو گیا پیار، پیار وے۔ او ڈرائیورا، گڈی دا ہارن مار۔ او ڈرائیورا، گڈی دا ہارن مار۔ شیشے کالے۔ ویسے پابندی ہے کالے شیشیاں پر۔ تیری گڈی دے شیشے کالے، تے انداز جگائیاں والے۔ تیری گڈی دے شیشے کالے۔ خصوصی فرمائش جناب چوہدری طاہر دادری۔ تیری گڈی دے شیشے کالے، تے انداز جگائیاں والے۔ سانوں تیرے نال، سانوں تیرے نال ہو گیا پیار، پیار دوبارہ تساں پیش کرو۔ میرے برادر بڑے چنگے انداز وچ پیش کیتا اے گیت۔ تے میں کوشش کرساں کہ اس توں قبل بھی میں اپنا جنہیں پیش کیتا، اچھے طریقے نال پیش ہوئی گیا۔ جناب چوہدری یاسر سعودیہ، راجہ کالا خان سعودیہ، چوہدری احسان سعودیہ، اظہر محمود دبئی، چوہدری قیصر سلوہ، چوہدری ناصر ترکھیاں نا تعلق، چوہدری سجاد ایون، چوہدری شہزاد پردیسی ترکھیاں۔ جناب محمد کلیم صاحب، ملک عثمان نعمان، فیصل صاحب، چوہدری گڈو، عمران سینٹر کوٹا، راجہ عامر صاحب۔ انہاں دوستاں نی اجازت مطابق میں گیت پیش کرنا، پھر اس بعد جڑیاں چند فرمائشاں رہ گئیاں، وہ پیش کری کے دوستاں کو اجازت۔ آیا سجنا۔ رل کٹھیاں بہیے۔ آ سجنا۔ رل کٹھیاں بہیے۔ او دم چھوڑن نو اگ لایا۔ من زور میاں غم دلاں نو دے، کتھے وچھڑیاں نہ مر گیا۔ کوئی سڑکاں تے آئی لاری، او دل تینوں من وچ تا، پردیس نہ لے جائے۔ میں دوستاں نے مشترکہ فرمائش۔ او ڈرائیورا، گڈی دا ہارن مار وے۔ او ڈرائیورا، گڈی دا ہارن مار وے۔ سانوں ہو گیا تیرے نال پیار، پیار، پیار وے۔ ڈرائیورا، گڈی دا ہارن مار وے۔ او ڈرائیورا، گڈی دا ہارن مار وے۔ سانوں ہو گیا تیرے نال پیار، پیار، پیار وے۔ ڈرائیورا، ذرا گڈی دا ہارن مار وے۔ او ڈرائیورا، گڈی دا ہارن مار وے۔ تیری گڈی دا رنگ وے گلابی، تیری گڈی دا رنگ وے گلابی، تیرے سجنا نین شرابی، تیرے سجنا نین شرابی، نہیں تیرے جیا اور کوئی یار وے، نہیں تیرے جیا اور کوئی یار وے۔ ڈرائیورا، گڈی دا ہارن مار وے، او ڈرائیورا، گڈی دا ہارن مار وے۔ سانوں ہو گیا تیرے نال پیار، پیار، پیار وے۔ ڈرائیورا، گڈی دا ہارن مار وے۔ تیری گڈی نال لال زنجیرے، تیری گڈی نال لال زنجیرے، تیرے پچھے میں ملیے بتھیرے، تیرے او تیری گڈی نال لال زنجیرے، تیرے پچھے میں ملیے بتھیرے۔ گیا۔ ہن چونکہ پروگرام آخری مراحل وچ داخل ہوئی چکیا، اک دو فرمائشاں ہو رہیاں سپیشل جیاں، جناب چوہدری جاوید صاحب الیوٹ نال تعلق اور جناب راجہ اقبال صاحب آف کالج کالونی کہوٹہ جی، اس محفل نے بانی جی، اس محفل وچ انہاں نا خصوصی کاوش اور جناب راجہ جاوید آف الیوٹ، انہاں دوستاں نی چاہت مطابق اے شعر پیش خدمت آ۔ اور جناب چوہدری احسان محمود سعودی عرب، چوہدری غلام ربانی سعودی عرب، اظہر محمود دبئی، حاجی طارق صاحب، چوہدری قیصر سلوہ نال تعلق، چوہدری جاوید صاحب، شیخ مظہر کہوٹہ نال تعلق۔ انہاں دوستاں نی مشترکہ جی پسند نے مطابق شعر پیش خدمت آ۔ اور جناب عمران میوزک سینٹر کہوٹہ اور جناب ارسلان صاحب۔ ارسلان صاحب جی، انہاں نی چاہت، ارسل محمود جی آف سروٹ جی، انہاں نی چاہت، اور جناب میرے برادر خواجہ شوکت صاحب آل مقیم انگلینڈ، شیفیلڈ، انہاں نی چاہت، اور جناب راجہ صداقت صاحب آل مقیم برمنگھم جی، انہاں دوستاں نی خصوصی جی چاہت مطابق شعر پیش خدمت آ۔ اور جناب اس شعر نی خصوصی چاہت راجہ اقبال صاحب جی، کالج کالونی کہوٹہ نال تعلق۔ شعر سائیں فیاض صاحب نے لکھیا ہویا۔ اڑ چنگا کر دسیا چنگیا اے، چنگا کر دسیا چنگیا اے، تو خوش تے میں پریشان چنگیا۔ اے نالے دسنا اے پیار دیا عاشقاں نوں۔ اے تیرے پیار وچ کھاندا جانا چنگا۔ فرمائشی سلسلے کے شعر، عمران میوزک سینٹر کہوٹہ، نعمان عرف مٹھو، فیصل کلاتھ کہوٹہ، راجہ عامر موڑی، محمد علیم صاحب کہوٹہ، ملک عثمان صاحب کویت اور راجہ فیض صاحب سعودیہ چ آل مقیم، انہاں دوستاں نی چاہت مطابق انہاں لکھیا شعر، تے شعر کچھ اس طریقے نا۔ اوئے اساں دیس توں دور پردیسیاں نوں۔ اوئے اساں دیس توں دور پردیسیاں نوں، میں اپنا دیس سہانا بڑا یاد آنا۔ ہائے کاروبار محبتاں سب یاد آون۔ اک اک شعر، تے اس بعد اک اک دو دو بیت، تساں نال اجازت ساتھ ساتھ۔ ایہہ آخری دو فرمائشاں جناب چوہدری رفیق ڈرائیور کھکھیاں، راجہ قمر صاحب الیوٹ نا تعلق، چوہدری وسیم الیوٹ، چوہدری کبیر احمد، راجہ ارشد محمود الیوٹ جی، اور جناب چوہدری زعفران، چوہدری بشیر، مزار حسین، مزار چوہدری محمد حفیظ، چوہدری مہتاب، آپ کھکھیاں جی۔ آخری اک شعر پڑھساں، اس سے بعد بھائی قمر صاحب اک شعر پڑھسن، تے اک اک بیت تے پھر شہباز اور جناب راجہ اقبال صاحب اور جناب عاطف ساؤنڈ سروس کلر سید اخلاق بٹ صاحب، راجہ جاوید آف الیوٹ۔ سرکار فرمانے، الجا رکے رکے تو چپ مردا۔ رکے رکے تو چپ کردا، وہ اک وار دلدار دل چا ملے گا۔ اور آپ فرمائشی سلسلے چ شعر، جنجوعہ گروپ آف کہوٹہ، شکیل احمد جنجوعہ، عالم دین سعودیہ، محمد اسماعیل جنجوعہ، محمد تنویر جنجوعہ اور انہیں دیگر دوست پردیسیاں نے رنگ شعر، شعر کچھ اس طریقے نال آواز دیتی۔ اکھے مینوں کلیا جے چھوڑ کے جا رہیا، او مینوں کلیا جے چھوڑ کے جا رہیا وے، او تیری یاد ستا کے پردیس جائے۔ او پتہ نہیں دل وچ مشکل ہجران ہوسن، اے رات ماتم بن جاندی پردیس جائے۔ او جو جو تیری یاد آ کے مینوں پاگل بنا کے پردیس جائے۔ او قسم رب دی ٹرنا جدائے تیرے، او مینوں قبر پجاسی پردیس جائے۔ اے دو چار، اک غزل نے بول جی، جناب خصوصی چاہت ہے ساڑے برادر چوہدری طاہر صاحب، کھکھیاں نا تعلق۔ انہاں نے ایسی چاہت کہ میں ریجیکٹ نہ کری سکاں۔ دو چار بول۔ مائیے، دو چار۔ ارے بابرا۔ خصوصی چاہت جناب چوہدری طاہر صاحب۔ چلا میرا جی ڈولا۔ چوہدری راجہ جاوید صاحب، انہاں دوستاں نے مشرقہ تساں نے مطابق اور انتظامیہ نے جتنے بندے جی، اور جناب عمران میوزک سینٹر کوہاٹ جی، شالیمار میوزک سینٹر گجر خان، ملک زنجر صاحب۔ آخری بیت پیش خدمت جی، اس تو بعد اجازت۔ جناب چوہدری شوکت صاحب ترکے نا تعلق، ضیاء پرویز تھانہ کہوٹہ، راجہ اشتیاق تھانہ کہوٹہ، یاسر صاحب تھانہ کہوٹہ، طاہر مسعود سیالہ کالج جی، چوہدری محسن، چوہدری طاہر، راجہ وحید جی۔ اور جناب نعمان مٹھو، راجہ عامر، فیصل کلاتھ کہوٹہ جی، چوہدری علیم صاحب۔ ملک عثمان آل مقیم کویت جی، راجہ حفیظ صاحب جی۔ آخری فرمائش جی، اس سے بعد فی امان اللہ۔ اللہ جی۔ شوکت آف ترکیاں اور جناب چوہدری جاوید صاحب آف ترکیاں اور جناب چوہدری ناصر صاحب۔ فی امان اللہ جی، کوئی غلطی گستاخی معاف کرے، فی امان اللہ۔ الوداع دوستاں، ساریاں نوں تھوڑا تعارف اے۔ الوداع دوستاں، ساریاں نوں تھوڑا تعارف اے، تھوڑا تعارف، تھوڑا تعارف۔ راجہ اقبال صاحب نی خصوصی چاہت۔ اور جناب راجہ جاوید صاحب۔ اور جناب چوہدری شوکت صاحب آپ کی۔